بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كلنتي وعنو ونكسان أخيار تقيمين تقدرين تأيح شمدة بدن يهوذا نقل أحيو داي ميالك سؤال جوكتان وحد كسو دواتان برامج قاره وانو كسو قادن دونو مدحونا سومالي لان مدانة أحمد محمد محمود سيلاني او كقيب قلي مناسبات بلاران وايسو أغاسنتي وزارة أريمها ديبادة إيسكاشيغ عالميغا إي سومالي لان برامج كاسي أي وحا او دارهنا عطسي أي شعبك سوبال لان أي كورد قندلك قديس أي ديباديس أي قدر تاي إن أي سو سحيحان أو أي تاقران برنامج كاسي دوني دا عالمك لوغو يدين أي سومالي لان أقوانسي عالميا وزارة داريمها ديبادة أي سومالي لان أي أفرتي بلو داودن بي كشاقين السي أقوانسي غار أقوانسي رادين تاسيم وحان أيوغو يارين برنامج كا codsiga ee saxeexa taageerada Soomaaliland madaxweynaha Soomaaliland waxa kala qayb galay gudoomiyaha maxkamadda sare ee Soomaaliland xubna ka tirsan golaha wasiirada madaxda saddexda xisbi qaran ee Soomaaliland mas'uuliyiin ka socday safiirada Soomaaliland u fadhiya dalalka dibadda dad aqoon u leh arrimaha aqoonsi raadinta Soomaaliland iyo mas'uuliyiin kala duwan oo lagu soo casuumay xafladaasi برنامج كان يدا ودينا كسو قادن دونا مناسبه اسي لو سميهي اي سو قبن قابسي وزاره ارمها ديبد اي سومالي لان دمانتين با كسو دوادا Oh,
waxaan ku degan doonaa munaasabada iyo ujeedada laga lahaa in la sameeyo petition formka ama codsiga lagu taageerayo qadiyada waxaan ku soo dhaweyn doonaa wasiirka wasaaradda arrimaha dibadda Dr. Saad Al-Rashid sidoo faahfaahin nooga siiyo ujeedada referendumka wuxuu ku saleysan yahay had iyo jeer su'aal jawaab leh haye maya waxaan raali ma ka tahay mise kama tihiin fikirka ma qabtaa mise ma qabtid arrinkan sida maxay ilaahay loogu dhaqmo raali ma ka tahay mise kama tihiin codsigu laakiin su'aalku ma salaysna waa codsi codsiga dadku ay soo saxeexeen waa halkan ku yaala waxa ku qoran annaga oo ah dadka hoos ku saxeexan waxaanu halkan ku taageereynaa aqoonsiga Jamhuuriyadda Soomaaliya waa codsi ujeedada codsigan markaa muxuu yahay ujeedada codsigu waxa weeye inay dadku dareenkooda iyo shucuurtooda ay muujiyaan halka ay ka taagan yihiin aqoonsiga Soomaaliland waa fariin reer Soomaaliland oo caalamka u diraayo oo uu ku leeyahay aqoonsiga iyo ictiraafka ee goonisitaaga Soomaaliland ma aha wax in yaroo siyaasiyiini ay wadato waa qadiyad qaran ujeedada saddexaad waxa weeye iyada laftigeedu in dadka reer Soomaaliland fariin u diraan dowladda Soomaaliya iyo Soomaaliya fariintaas oo ah Soomaaliland soo ma socoto kala gooynu waa rasmi waxaan baynu doonaynaa noqono laba waddan oo walaalaa oo ku jaara geeska Afrika sida wadamada kale marka qaarkood waxaa la isweydiiyey annana la weydiiyey haddii dadku sidaa raali uga yihiin ictiraafka iyo goonistaaga Soomaaliland shan iyo labaatan sannood hawsha aynu ku jirnay sidii laynu ictiraafi lahaa maxaa weli laynu ictiraafi lahaa waa su'aal meesha ku jirta su'aashaa jawaabteedu waxay noqonaysaa waxaa weli jira faham la'aan caalamka ka jira qadiyadda Soomaaliya waxaad moodaa weli dadku inaanay fahamba caalamka inaanu fahamsanin amba inaan fahamsiinin inay Soomaaliland ahayd waddan jira oo xora oo iyadan ciidina aanay khasbaynin waddan kale ay wax wada yeesheen oo isku darsadeen iminkana iskii uga noqon Soomaaliland maaha gobol waddanka go'aya gobol iyo dowlad waddan kale ka tirsanna maaha taas waa waxa kaloo sababaha ka mid ah caalamka laftiisa inaanu fahamsanayn halka dadka reer Soomaaliland ay ka taagan yihiin qadiyadda goonisitaaga waxa mararka qaarkood la yidhaahdaa in yaroo siyaasiyiin ayunbaa ku danaysanayso wadata maaha waxa markhaatiya codsiga maanta halkan aynu ku hayno ee halka milyan iyo koob iyo labaatanka kun ay soo saxeexeen iyadan weliba la gaadhay cid walbo arrinka isna jira waxa weeye had iyo jeer caalamku wuxuu u dheg taagaa oo u dhegan nagul yahay meesha mushkiladii ka jirta maadaama Soomaaliland imika mushkilad ka jirta aanay jirin waa waddan degan oo xasiloon oo dowlad iyo nidaam iyo dimuqraadiyad leh dadku wanaaga inta badan ma arkaan uma dhegan nagula wanaageena ka mida sababaha weli aynaan u helin ictiraafka
لكن وناجينا وبابين ماين سيا إنه دكت يندا عالم كاينو هلو ودمت الصوم مري حالة إنه نكره إن بدن وحيلة هاي ودن كلو وين ما يدبر كقوي إنه كده بركة بحيث مكتوب إن عالم قرن يودن كلو وين ده بركة إنه قوي إنه مشرو مدح ونيرة وح كرته بغدين حيبان إنه اعتراف لو حكم إذا بغدين قرنيس هدي سومالا لاعترافه أرمي ودم هذا كله أفريقيا كنا تصالح قاتانو قار كم يديه أي بربوران لكن حقيقة وحوي وطن أفريقيا كتيرة أو تاريخ السومال اللي مجر قاروي تذكر السومال وينكو قبل قا يمينين قوميات كوك عذي وطن اللي كتر سنين منه وحنو هاي وطن حرة وطن كله حرة كتر صدي إيمان كان كم بحيس إذا كدا عدي أفريقيا ميلا مظن وحكروا لنا كتاب بغدين ورانا إسا هدي سومالا لاعترافه سوماليا أتكان إسا سلارين كيدا الله ماري أرين كان لفتكي سحبك مجرى اعتراف كسومالي لأسود وين دقنانشها يحسلون إذا يحروا مركة سومالي يجيز كأفريقيا شن يلا باتكي سنوات ايقونو تاقنة سومالي لان وحان وناك احين قمي صور بيرين قبلك اي عالق تسالي وناك سن بينو هن شن لا تنك سنوات بو عد انك عبان ايسا اي كيس محكمة لقيو لقا عبان اي سومالي اللي نوها استهمجو هدي لين اعتراف سنة وناك ايقونو تاوكا سيبنان لها سامين تيسون تاوكا سيبنان لها وحيانا ترى وضوء فربضاً أو إن لا تشعل إن لا نعترف لكن مرة قال قد كبر غاية محل وارندونا استعمار كبد سوء السبال وارندونا ودن حوم ينوم محل هذا خاصة بحكم البرونيا وارندونا بعدين تعرف تجده ويجرته لكن أنت مثل ما هدو ودن تاجر وحق وحن وناجح حين الله جوارنا يبغى ويمن يمشي waxa kala madax weynayna jirtaa oo xaqiiqa inaka laftigaa nadeem Soomaaliland tahay aqoonsiga iyo ictiraafka maynaan maalgashan ictiraafku waa shay qaali waxaanu baahanyahay madax weyn inaanu maalgashano mudnaanta u leeyahay aynu siino waa inaanu horo waa maalgashi wanaagsan oo wax laga helaya laga dheefayaan ay aad u sareeyso محامر كاين الله حبهم وحين الله حبهم إنه كشدا القاضي إنه عد سكان ما انتهى كان إنه كدافور إنه إن عالم كمل كستوى إنه كتشوج نبى عد سكا عد سي لمدة قرب تشوج إنه يستحي بدنا كسمية وحين وبهان إنه نوابره صندوق اعتراف صندوق اعتراف وين نسمي سمع oo dadweyne iyo dawladba aynu ka qayb galo ganacsadu ka qayb gasho shicibku ka qayb galo qurbajoogu ka qayb galo daljoogu ka qayb galo aynu baahanahay aynu madaxweynuhu baahanahay miisaaniyada laftigeeda ugu yaraan 100% ilaa 100% in loo qoondeeyo maxaaladay qadiyada ictiraafka in badan wax leena yiraahdaa la idinma maqlo إنك وحنو هاي سنة عالم كورن حالة دين كورهاي لكن حقيقة وح ويدت بدن كما ورهاي وحنو بهناي إن نعود كي نكرو قادنا بينو بعن ما أنت التكنولوجيا ده إنه سهلس إن نور كي نميل ولب جرسي إنه كردنا حنو بعن نركان إسك كاشنو دولة دي أشرب حنو بعن عالم كي نرنتي وحبذا كبرار وشنو آن كبرار سنين على نوبة بهاي هاي إن المحوج شنو مني ماذا
إنه حجنا أودين الدفاع قرن مدينا يمن مدينا يحرن مدينا قوني ستاقينا وحلوم بهاي هاي إنه نلحانو عدود يبربر سعوتي رالي هاي وحيدا لفتي ذلوم بهاي هاي إنه ندادال كاينو قوش روح حرومر لين عادة غارة إنه نلابا بارنو كان ولو بهاي عد سيغن أي صوص صحيحين أنت كبضن هل كمليان إن شاء الله بإذن الله الكريم وحين الدون إلينا نقول كان كوية كان عالم كينا نقارسينه وين نيو أنت قارسينه وين نقارسينه ميدو أفريكا وروك إيجاد وين نقارسينه وروك عربت وين نقارسينه وروك ميدو يورب وين نقارسينه وطن كست وين نقارسينه عالم كوينو الدرامو هالكي ددكينو يكتاقين أرنكا قوني سوتاقي يا غوصك يا اعتراف وحنو باقي يا عالمك إناي عدسكا ددكينو أي سويسميين أي تحقريين أقونسولانتو سوماليلان وحي كاقاتي وكورتاقين تاي وحيابا فربضن وحقوق أوليه dad jirabeenuna oo geeskan kamid ah oo afrika kamid ah laakiin xuquuqdooda la siin caalamku waxaanu marti uga nahay xaqaynu ku leenahay waxaanu caalamka uga digeynaa inay dhabarkay noo sii jeediyaan waxaan ka doonaynaa inay inoo soo jeestaan oo ay xaq u soo jeestaan waxaa laga yaabaa qareen isweydiyaan maxaa lagu cadeynayaa in 1 milyan iyo 22 kun ay codsi dhiibeen qof walba waxa laga saxay warqada warqada waxa ku qoran magaciisa telefoonkiisa saxiixiisa iyo degmadiisa inuu kumaleeyin address habka caalamka loo qaado codsiga amba petitionka amba xitaa aftida ayaynu buuxinay shuruudda way buuxinay waxaan doonaa marka natiijadana inaanu caalamka gaarsiino inteena kan fadhidaa gaarsiiso inteenaga maqanna gaarsiiso aad baa u mahadsantihiin assalaamu calaykum waraxmatullaahi wabarakaatu ee dalalka dibadda waxaa maanta nuu fursad ah mudane madaxweyne in ee gobolada dalka ay ku codsanayaan beesha caalamkana ay ka dalbanayaan in Soomaaliland la ictiraafo mudane madaxweynuhu waxa saxay petitionkan in 1 milyan iyo 22 kun oo qof oo bari ilaa iyo galbeed ku dhaqan ay saxay wasiirku aad ugu mahadsan yahay sida uu kala saaray petitionka iyo referendumka waayo markii aan bilaabaynay referendum iyo afti waxaan jecel lahay saxaafaddu inayna erayga isticmaal referendum laakiin waa codsi petition request demand inagoo dowlad ah ayaynu koonfur tagnay inagoo dowlad ah ayaynu koonfur la midownay midowgaasi waxa uu sababay shacabka Soomaaliland inay kala kulmaan discrimination in aad looyaso عدالة درو أي كلامكم من كونفور سومالي لان دد كيدو كومنت متيك سيقوي هي مدح إني مدح بنان هذا وإلي هي مدح بناني أن لتفير كرين إن الدنيا تصنع أو أن لويق كرين وحكى له أو شيء ده بتيش كلا كلا هاي هاي إن إنه أدرنا فرين أذن أنا أدرنا بيش عالم كا سي أي أقصو تشيستان arrinta Soomaaliland petitionkani process buu maray mudane madaxweyne petitionkani waxa uu bilaabmay 29kii abril 2016kii wuxuuna socday ilaa 9kii august waa muddo ku siman 4 bilood petitionada marka la eego xagga caalamka dabcan 6 months 6 bilood ayaa waqtiga lagu qabtaa ay tahay
وقت جاء السعودي وحقق قلي بتشن كان لبب قول يلحي أفرتن دليرة أه أو في فرعون وهذا ليرتا جامع هذا ذلك قوة دكتا يقوى جامع هذا ذلك كقرن كبير أيش كبشري وحي كسر على دليل تاسي أو أي دجا دجا مهان هايين قبل دمرود شيء ساحل سول سناك تبدر أوضل يكبيلي لا بقول يلحي أفرتن دليرة دليل تاسي وحي مريين ودوينكا غريها غري غري بيو غراعيين هوتيلا دبي غليين مركا ما هين سيدان وبراني دد فديه ميلو او لوغو يمادو سيدا كوميشن قرن كو كلو ولي هي ميلو لوغو يمادو او ددكو اي اسك ديوان غليان لكن انا وخن قادناي ان غري كستا لا غراعو سي اين مدداسي 4 بلود اه ان وهنلو تارجت كا 1 مليون او صحيح ان دليل تاسي رنتي وحي هاي لف دبرتا غوشا اوسو هيساي مانتا انينو هلو غوشاس يدو هادبا اي جيرين مددي اينو هاوشا كو جيرني عقبده فربدان او ايغو وين اوغو ويناهي صحافتا او باهيسي ريفرندم ان لا سمينايو او تشالنجيكا ددكا ماركا لو لغي سخيهيو اي كو اورنيان ريفرندم وحنو لا سمينايو 2001 كويسد انك مي ايا دستور كسومالان لو ريفرندم اي افتي لو قاد تاسا اوغو وينيد لكن وحنو كغا بخناي ان ددكا او شرحنو بيتيشن انو يهي ayuna hay referendum waxa la suudiyay marka methodology-ga aan isticmaalnay waa maxay waxaan isticmaalnay methodology-ga international standard consistent with international standard mid joogteenaya petitionada dunida qaabka loo qaado ayuu aha dadka waxa la weydiinayay inuu warqada aan u akhrino markaan u akhrino waxa la weydiinay inuu saxeexo oo uu diibto codsigiisa sidaasi uu ku saxeexay petition form-ka tool kan isticmaalnay dadku wuxuu ahaa petition form sida uu wasiirku sharaxayna qofku uu magaciisa ku qorayo lambarkiisa saxeexiisa dadka aan miiga jooga ama miiga aan ugu tagnay dabcan farta ay saarayeen ayagu maadaama ayna saxeexi kareen arinta kale uu ka wuxuu weeyaan saxnaanshaha iyo isku halaynta petition-kan si hadaba aanu u xaqiijino inuu petition-kan yahay mid sax ah la isku halayn karo waxaanu isticmaalnay ama petition team-ku timanka shaqeynaya waxay isticmaaleen screening inay sameeyeen wala kala saaray dadka record-iska aan dhameystirnay way waxa jira dadka qaar ba inta magacooda quraan waxa ka tagaya number code kuwaas oo kale waxaan sameeyaynaa wan ka saarin meesha waxaan caawiyay si arintaasii ay dab u noqoto maadaama aynaan inagu lahayn number qaran aynaan lahayn oo database ku jira sida dunida oo qofku number ama tax number uu leeyahay dunida maadaama lahayn waxaan kaga baxnay oo caawiyay mobile money transfer services self service oo xaqiijinayay qofkan magaciisa oo nuu xaqiijinayay qofkan magaciisa iyo aqoonsigiisa ama aan noqoto national id card ka usito ayaan ku hubinayna qofkan aan ku xaqiijinay taas hadaba maxaa ka soo baxay natiijadii ka soo baxday waxay noqotay inaanu gaarnay in ka badan targetkii aanu lahayn oo ah 1 milyan oo qof oo ah 1 milyan iyo 22 qof oo muwaadiniinta reer Soomaaliland taasina waxay diraysaa madar madaxweyne fariin ay u diraysaa beesha caalamka in ay Soomaaliland ay qiimeeyaan oo ay indhahooda u soo jeediyaan adu ma sayay agaasimaha oo runtii maamulayay muddo ay hawsha socotay iyo mas'uuliyiinta kale yahowsha la wadaa shaqalaha wasaaradda arrimaha dibadda iyo howlwadaad kale munaasabada waxay nala joogay gudoomiyaha maxkamadda sare ee wasuuriyiin ka socda saraakiil ciidamada kala duwana hay'adaha kala duwana ee dawladda iyo maareeyaal
gudoomiyaha wakaaladda qurbajooga iyo xafiiska la dagaalanka bracadbeed iyo safiirada Soomaaliland qaar ka mid ah iyo guddida heer qaran ee ixtiraafaadinta Soomaaliland waxaan u sii socon doonaa sida munaasabaddu tahay waxaan u yeeri doonaa gudoomiyaha xisbiga u ciid engineer Faisal Al-Waraabe maanta arintan u nimay waxay muujinaysaa dadaalo isdaba socday oo ilaa iyo intii uu wasiirkan cusub Dr. Saad oo qabtay wasaaradda uu ku tallaabsaday waxaan filayaa inay wax weyn ka tari doonto baad goobka la jirno in traffic law xeelad badan oo inaga hortaagan ixtiraafka waxa marka taabtaabtay wasiirka oo ugu horeysa xagga dhaqaalaha waxa weeye ujeedooyinka ugu waaweyn ee Soomaaliland gool iska u leeyahay u baahanay waxa ka mid ahaa ixtiraafka ka mid ahaa laakiin wax dhaqaale loo horay ma jirto wax ay leeyihiin mudnaanta koowaad sida leeno wax badan ma naga xilay ixtiraafka haddana ixtiraafka helno dabka horumarkiisu ee dhaqaalihiisu hor u kori lahaa adduunka la macaamil lahayn caawinooyinkan gal lahayn marka arrintaas waa arrin aad iyo aad u fiican in loo sameeyo special fund ka baxsan magalaan saaxiib miisaanida wasaaradda oo loogu talagalay sidii ixtiraafkeena inuu u heli lahayn hawshiisa waxaa kale oo muhiim ah in wasaaradda la institutionalize gareeyo oo department-keeda la dhiso oo secretary-ka department-ka saba eeyadu ka shaqeynayo loo cayimo oo markaa ay noqoto wasaarad ay ka shaqeynayaan dad professionals ah oo international diplomacy wax ka garanaya waxaana moodaa in ma aad u bilaabay wasiirku wax kale oo aad u fiican guddida ixtiraafka oo dad iyaguna caliber sare leh lagu soo koriyo waa dadaal socda laakiin waxa weeye Soomaaliland marna istaraatiijiyad aynu ku dooranay ixtiraaf maynu sameyn oo national ah waxyaalaha ugu daran ee nagu weyn waxa weeye adduunkii saaxiib weynu ka weynay halka waddan oo gacanta ina qabta oo international institutions-ka aynu ka maqanahay arrinteena daafaca arrimaheen waxay ka bilaabmaan marka hore waxaan ku naalaa gobolka Igad ayaan ku naalaa haddana waxaan ku naalaa Afrika ee yuda haddana dowladdii aynu ka burburnay hore jaamacadda carabiga ku jirtay inkastoo anagu xusbi ahaan aan jecelahay haddaanu soo baxno in referendum aan u qaadno inaan jaamacadda carabiga nayeen kale oo su'aashaas aniga noo taagan tahay laakiin hadda wayna xusaysaa maadaama aynu jaamacadda carabiga waxa weeye intaa waxay noo raacaa oo ugu muhiimsan baartinar ma leednahay waddan aynu ka go'nay aynu la xisaabtano aynu qaadano peace for divorce waxa la yidhaahdo si walaalo u kala baxnaa isna ma jiraa waxa ilaahay na hortaagan ilaa hadda ma jirto Soomaaliya waddan Soomaali ah oo mataliya kiilixdankii aan la kulan la heshiinay aan isku darsanay oon maantana aanu kala gurana iyaduna ma jirto scenario badan baa jira oo adduunka lagu akhriyay laakiin aan disproof garan karno waxa ka mid ah haddii Soomaali ixtiraafo carnage baa ka dhacaya oo istiliyan faktorka ugu weyna ee arrintaasi degta lagu dhigay waxa weey waa deegaanka imanka aan doorato ka nimid madaxweynu tagay ee deegaanka koonfurta sool iyo bariig sanaag oo lahaa kuma qanacsana marka taa maanta arrinteedu waxaad moodaa inay subxaanahu tacaala ay noo soo hawl yareeyay dowladuna dadaal fiican ka yeeshay oo aynu doonayo inaynu reer Soomaali dhan aynu isku cod noqono insha Allahu tacaala
وحكمله هذا سومان اعترافه سومان الناشناليزم كحقوق بدنية سومان له حناقصة عرضنا مركها وحقوق جنسة إن المتدين ترعان مركز الناشناليزم التشويق ليلا أنا أقول فكتر بشيء أنا وحيلان هذه أي سومان اعترافنا سومان يعمل شكب حيسة بودلان باقو عيسى شيدان لان باقو عيسى إسماعيل لان باقو عيسى وحاسو والأخي وحاسو داني وينو بسبروف قرين كرنا حدين نغو اينو مدهي سنهاي وحانا نغو إسيلي نغو مدعو حانا نغو إسيلي مدعو وح بدن أمبا آها تبوليتيشن إسكينا oo marka ayagu kursi ka fadhaan fadhiin jacel inaanu taayir gurbin ilaa 92 gi hadda ka soo qaadaan qolooda fadhida ma qolo kale hanna ixtiraafina lahayd waan saay sanay anu waa record oo dhamaanay hebel baan u aqaanaa ku qorixda iyo wax ayaga ah rool weyn ka ciyaarta waa saxaafadeena biidiyeen saad oo sheegay ninki bitish qori بتي شكاية ديستورت كو سميني ما تشكتا أدوك إلى هاي أمد دليشي إلى يقف لنسك إلى بومبونيسا وناقي إلى نقاريسا إنك موجاني أحمان تكوه رئيسيسا وناقي لما كان هذا صومالي إسايسا حتى يركتين مي اليهود واحد دليل ودحلولة هذا هو دليل ماذا يسمى بوكتا كما قلت روز بيكتر بي سمعي انا اقول لكن شرائط كي يلمو تشددت كي انا ساديس كي يلح واحا حوني هذا انطبع على سنين عاي شرائط كي ما يفسد معني احبادا ما يسير قولا دا والله شرائم قولا احتراف راديوس توت ميديا سيفا عم بي اعلان انا قعان سيان اهرمي هنا ويشان رأي آدو في عنو ميديا هنا ومتديني والله وحوي مانتا جامنس بنامي هريال او انه هرورين 5 years ago اما 4 years ago انه هرورين دولت سومالي لا اعتراف سن يحي او انه متليسا او لا يحي وحتى واصح انه هرورين مانتا وين هرتا لا وحانا مانتا فديا جروب كي اوغو نبعا سومالنا اي حمر قبطا اوود حمر ايا هرتا مانتا عانتا كو هاي تاسواتك انت ina inaga dhigan dowlad goboleedkii lixaad inaga dhigan waad tahay isugu socdaan taas waa ta keentay Cali Samatar waa dhinta banaamijka Ilaahay baad ay xisaabi doona laakiin Cali Samatar oo ogeynin qad maanta Soomaali rejimka Maxamed Siyaad iyo Cali Samatar ka ahaayeen dibaacada maanta Soomaali ka taagan meel kastaba ee is aamil aanta ee qabiilka ah dadkii dhigay xasuuqa sameeyay inay ilaahan haloo sameeyo maalin qaran oo calankii buluug ahaa ee dhagar qabka ahaa dhagar qabi halagu dhahaado halkaas waxay ku tusaysaa dadkaas inay dad wanaag iyo walaalnimo iyo deris wanaag inoo soo wada inaan ahayn magad picture characters maxay naga nala haboon inaynu inaga wixii dhexdeena aan dhulka dhigno ويقول لك أنها تتحرك وتتحرك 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 علي خليفة جروب كيسة حتى هنا برايشر ويلي سارنتها هنا هذي تازهير جلين أي سارنتو عرير لوهايو بقى الحمد لله دكتور حسين هنا مومنتم كائن مكفى السنة سو قول حق سبدا أي نوجا حول الله ما أنت حتى أي مكا أكتم إسكت درا فيسبوك يدو كيو ها كتاعي الله سعانات دوان جلين تاني حتى أركان واضح نحن وين عنك كل صعوبة
ولكن باب باري قبل عمي ولكن باب باري قبل عمي طبيعي عافيمات باب قبل عمتي وحوية بتيشن كينا يبنا باب باري قبل عمي يئنقا او مدونه سيدمي وحوين كنين مكيس غنيان دحلولة مش شيء ما دهورتينو يرك هذه كاشي يسكر راحين كنين إنه يمتشالنج سكينا يالا وحن فيها بحي كرنام بدنمو وده يقول أن سبوتينو سي بيس فرن بي هينو سمي إلكشن والأكسيون نبضة إن شاء الله تعالى إذنا نراه وان نرسل من ديلا هيقيو وحن والأكسيون إن شاء الله تعالى هكذا صوب بحالة يا لحي دواء أنا بحالتين وسيركم والدالية وسيارة والدالية أنا أقول لك أنا أقول لك توريا توريا دي إن شاء الله تعالى يعني وضع الشغينة والا يا أبا مي دي أنا بحالي مي نيكي سولتي هاي مي ما تشوفها هذا أنا سولتي هذا قروب كاك هاكاتي عيدا كاكا واسكو واسكو أوه كمعين سولة مفسرنا إن شاء الله تعالى سلام عليكم ورحمة الله وبركاته السلام عليكم هاي دوبيا حسب نوعد تجينا الفيصل على الغرابي سنتي وهذا يترى سنتي ليه وين بحنو بحيي إسيد إن شاء الله الله ضبطه وحنو السعود وانا أخذ بلها مسؤولين تا لنا حسبينا السعود وانا وحنو يهدنا محمد ورعدي حوياها مدى حسبها وضاني سعود محمد وحنا آدي سنتي نقوها بغيانيا قطعنا هاي حسبنا وضاننا على آدي سعود وينينا dadan qabadan ee wasaaradda arrimaha dibadda ay u gashay sidii ay isku soo wadi lahayd dadka codsiga caalamka u jeedinaya ee reer Soomaaliland iskuulada barri lahayd kuna gaarsiin lahayd caalamka aad iyo aad baan ugu hambalyeynaa waxaanu leenahay wasaaraddu hawsha qabatay hadda way jirto ilaahay aanu karo qabo وأنا لم تعيني وحن رتي هل كان يقام وضع قد يجي اعتراف رادتا وهذا بدحوه متدار كهر مقعابي رتينا رقوة ويلو ميسان ليو عاوي ليو فايسان ياي كمده إلي كتران لكن سيطره وحن مودا إنا لو نقول نقاقين هاو شي قرر لها أما أنا قرر كبسو كارسين هذا هو قطير وحن كوكو بابين لهي إن عاويان هوش الله إنساني هاي نقاجيان قرشيه سومال لهي كوهر لهي احترافنا هاي كعاويان حكومة سومال لهي سومال لهي ناوحي أفكاري عايان ونسلامتي آليان ومات وحن يلينا أن عانا كل مر إليه وقرب خاوين كحسبك كل مياه ودوميانا أحمد aad yaad noo lagu faraxsanay maanta hawsha halka ka socota malaa markii hore waxa ahayd inay halka ka bilowno laakiin maalinba waxa la xusuusanayaa aan horta mid weeyaan way u dhabaradayna ilaahayna waxa ila tagin wax nagu siin waxaan aan ka xumaydeen marka tirada saaxiib bay ilaahay adduunka ku lahay ee saaxiibkeenu horta inaga xumayo إنجليز بو ديها واتن إيطالياني كدورناي تاسي وقت ما هو يندليل أي من نقولين هاي فلنت ما كلا دوري يبو دا أبال كيلو حن نقضي إنا نوحا تريبا أي من نقضي أبال كيلو حن نقضي إنا نوحا قوضي سيديا جو تبقى أي متكمدة أي إما كبرمي لهان أي حتى أنا أفكر في نهاية الجوحي سكر لهم يوكو النقضاء أدي أبو فرحسنة هذا الذي فيصل الأول تعالي رسنة هاي وحوية المعطة إنا يلون لأنه بربر كيف بحضا وابك هاي وقالين سرمال الله وحضي لأنه وشاكة من إحاطه وأنا إحادي إنا يلسو في الفرسنة يأينا نمراية إسو صوفة لسنة أتا يلسو صوفة لسنة وحلالا حلو هلينا مترتو ولنحيطون المكة waaru horay ku dhacday firinna markii horay muddo 79 bay dhisayeen imiga waa codsi codsigana waxa weeyaan inaynu maanta la bilowno inaan laga hadin lagana daalin ay noqoto inaynu albaabka ka loo garaacayaan ee dowladaha adduunka inaynu albaabka ka
أنا أقول لك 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 وحن كنتي لي وحاي وحاس أنت ولا اللي ما سوى ما اللي ما قاتو أن دون أي سوى الوين أن شغل يستي يا دم أنا قرضي أن شغل يستي حسوق بين مسوى يستي ده إلى أبا أنت تعلم إن سيدا شو كلام أي نقول تعلم إدنا ولا أي ناقص إنسان وحبك إدنا تكملين حتى عطي دون ذا دم ذا يوسي جيمس ولا يسكن ولا علينا حولنا النار يعطينا من رهنا ويو صدح وحول الله هو ابن آدم عامل هاي بابا يدل هنا إن إنه قرن هو يال وأنا يسيع على منا من بالبلاي تعرف هو إنك يال لأن يحول يال إن قال حولي هاي سنة صار إنه ما نقول كده قال ما صدح وحول دون دولا رهي دولا أي بدو كم تاي وحول أنا لكم دي وبيرو كم اللي أي نقول لا هاي نقول فلان وين جوي ما كواحد له أي نو أي نو مرايتنا إن سكت إلى فوشة حنا إلى سوسوفة إسرائيل أي نقول تلمان السلام عليكم ورحمة الله وبركاته وحن يعدون أباستور أو العلي الدعالي وكم إذا قد إذا هير قرن إعتراف رارينتا سومالي لان وحوي مركة داركو ذو حلوم بحية تاريخت وحبكت أمضى سبحة تاريخت إنه بدوه قادان وليس شعور وحي إلى صومري وحي كارثة إلا قكرة سياسة بالبيت كان هذه الشيء أكتر الحالة إلا قكرة في كارثة وحوية وحل هلا دوك وحل قوك يمضى دول النمو سوات أسوية بك التاريخ دي بأكتر إنه بدو ربا هذا روب الشوط ونفيا ما أورته إلى إنه واحد يعني إيش الشيء اللي بين شد كده هاي الصوم مري دبت بدنا بربر يبشر بتبرها أين مات كهلي تريد أن أروحه ركبنا بقى شهيدي واقيم بندا ومات نجاح سعيد إلى أن يكون دور حسوس نارو أو حسنو نارو تذكرت كل شهيدي كو حكا عبد الله يسوع العابد وانقلاب كي كلهم لبا اسماعيل نير وصدح لي لحظه كي سو قرعستك قرعستك كاي ستا حبر هريس سو قاري ولو ايديي انو ابابولي انو مدحنا كونفريد كسوغر سوغر انو لاي سبع ربا حكم الله صاري قلبت إلى ولد توقت سبع الدير قدال يرعى وباع مشترى مسكح من أموها وعاكم حقايد لك حطورك إلا كي الدكس قد حيكو جري بالريحة الطاهر لك حطورك من التير محبتك وقفتها هو يدي كليجي بإلحي كليجي بإلحي إلى أن حصل سلاله تاريخ له اللوبة هاي هاي كوفر
وحيد السياب ووزير كلا بوزير في حقيقة واحد العيسى رأي الدهر عيسى دهر ما كل هذا حصره الوزير ما يصير الصبال هذا كل هذا وحيد تلو أريج وظل يرى بحيس الدهر بقبر طوري قد يقول لا هرب أكوي حصلوا تارا الله هو إذا كان دقي دولا إذا برسا بكان دقي لما هو إذا حبر توجي صدر كرابوني حسب بحال كوسة على بوي توريد ولا عدو بله بوي قوس كي يقول بله عرور تي يقول بله أمبط باري بوي أمبط باري أمبط بيوت على بوي أنا جاي بتعلم سيدي اللي بوي شندن waa ummad leh rahay ilaa saaxiibaan haashib iyo alaq waa ala dumbadeed shalin bisha ikraam sidii li hada shari xabar tagaan ay saaxiibaan ummad dal ala keeriye dowlad wadeed waxa weeye wax badan baad arkaysa oo jibadu jibadu dibteeda laada wallahi jibadu waxa leedahay dibteeda إذا كبدا سبق سيلو ومالس كجحبلو وكدو عيسلو وين لغلو مبت صوفيسل وسكو حلال ووح الله لوحي عدو إليه اسكي عليك راح لا لغلو اعتراف من أدوك وكو خصبية إلى الاعترافات استدل الله لكل غريسة قضية دولة وابن داعدة ورسمي على ردة الحميني مدن المدح وينه أقول سيكا سمال اللات وهو إنوضة تال وحان سآد وفر أحسن هاي مركا أينو دنتين أقربينو وحياب الدليلة أيا أمدها لله ارتقى وحينو مانتا أينو سمايني هفتي شعرك مرة بعد لك قادم وعطسيقاً فتيشن كان مانتا هل مليون وامدين لأي صحيح دي وحيحو جنيسا دليل كي هوري هفتدي هوري أيتون حو جنيسا وحانا يا حيد طلابو آد يا آد آنقو فرحي لونا باهنا هملينا آنقد ريو القرنكا مرح القرنكا يو وزارتي وهرسادي انسو فلسي مدن الأحوال أقول سيجنو وح شرع الدرها أماها وح عدك لله رحي وحانو أدوك كبريينو وحانو لا رحي حما وغسو عالو ما حدودهنو وحاسميي دولدو كوهشيي سحرحي سودي مويالي عدسيجي نوح ويال سودي مهي لسميي إقران كين اللو سميي لغوت المامي إنا نكتب النقاقنو أو أينو مركلة حسوسنو أو أينو كدودنو أو سعيل مييسن أو شرعيق وافقسن أينو نكتب النقاقنو أنا نقوكو حد ليام قدد أقور هادسكا واحدة يورو لوح ساري عليس كيلنا دانا إنسان هدي قدومي أي دورتين وحالو مرح وين بالله فقادينا إن وحي سومال لا الحق لا إنا نوكيد دير يجير قالبه آلفور سومال لا إن بغن أيام محضر لكن سوحا رجينا يا إن دول دينو أي نقطو من إسبيرساتها وإن إنان طلابو إنتين قادنو هروب لقاقنو إنان هدنت بوصو لهم ماش إنو كنا الله وعدهاي ويت المامنتهاي عدسيقا أقونسيقو آنو كربنا نوامي دينو شرعة صلى الله عليه وإنو أدونك إنو كبرييني وحانو عدسان إنا مرحوين إن أمكانياتكي لغو لقاقلها
هذه عيدا للدجال قليو قرشنا واللودي بان هو بيكوت دجال كلامنا واللودي بان أنو بنية دي بان الله نمت ويا رجل نمت يدي نوان الله نمت سيس كائن أخوض المحباين كقضنا تودو بدن أخرين نوي ترين وحان وعطانينا إن هالكي لسو قرسيي أن دبلوغة تجيب حدي أن في المان كدرو ورث مركا لدغا القليو حدو قاق الله مسير شاقو والله ما يلا حدو بور تانا قولنا سانسار ايا هل كان وحان دي ايا إينا كاسا فريسين ايا وحان عطان ايا إن سنماتنا أي نتشنو استلمانو إننا قدنا وهي مكان له حزبية إننا له تدبي مثليا هوان كان إننا له دليرة إننا له وحين إننا له وعيال كان إننا له أقوياء هنا إننا له قرب شو كان إننا له إننا له وهي إذا أيه هاي سنو أيه حتى يسوع كيسنو وين أوجانو أو تبعتنا هوشان قيسنو أو أي نرانا إذا كاسونا لين حقيقي وحن سوتشي إذا يام بالحوين إنا نتشنو قرش السماء سنو أدو النوم دوبيسي تلمان كان النوم درتيد هول بعض كشة هل كان ما أنت أنا تشوفنو وحبات كجيستي هول بعض كشة وأنا اللي رجليسي أي نوتشوم قابل وتشيم كأنه حلا غضب من قرش أي سنة الله يسكو راعي وإنه نقطة من علمي أيضاً، وإنه نقطة من وحنا إنه موضوعنا وحنا إنه خصوصيين، وإنه عدوك إنه قفتو دينن، سيدو عدوك إنه لبي قاعد لها، وحن عطانية، وشبي بوينها هي سومالي لان كعطانية، سومالي ويكمل إذا يسنتحي مدقال لك سومالي لان، إنه أقوان سيدا سومالي لاننا سلا سو كلاي اينو كبو ميدونو او اينو ميلو سو ود جيدنو او اينان دلكينن مغعا قروخ دو بدن له اين سومالي لاند اينان مغعيا هانو گيين اينان او بخن او اينان اينو گو ييدن گوبل يا اينان وي كو ييدن و او ييو كونفري اينان كوتل بابن مغعيسا حلاشا اينو سوگو ييدنو وحن قتايا مدحوين سي دلدل مومي وحن دوني مدح وينا وكاع عطسانينا إلا كعان أضرنا وقبطه وحن دونينا إلا نروه قامسون وحن قبرنا نروه أمان هل نروه أمان الواجب وحن قبرنا إلا نروه عنانو نروه دي رجلي نقوه هالي إيدا بامنا هاي كوديا نروه شقيس مدح وينا إلا هين حين لقبته والسلام عليكم ورحمة الله وبركاته وحن يلي الدولة محمد سعيد قيس صومالي لاني تيزيد الشري تاني بويتين صومالي لاني تيزيد الشري تاني بويتين وحن تاول تدوينها صومالي لان مروالبا تماي قلطانين يطا لا ايدين ميت إيدين ماي توني ستادة وحاتتن بيه تدويلي 2001 أفتيدي تستورتا تدويلها أيها كتب عبسي دنباقا هطانا واتيو مصدخار أيسو عصبونا السيئة عدة ساتي رقبتها وسياسي سياسي مرة حمرت عارض مرة صو عارض مرة بيلت ودومتا لكن قفت تدوينا هل تأسست عليه يسق هو عادي هو عيش وحمرت عكسنا the end of the day مرتين سياتي غوبا صورة مات أولا هذا لنا إذا ما هذا
بابا استفي عمي على إيد الله عايد وهذا أنتو مركا رنتو تماطو آدي أي كلا عطاطو بارد وحانا لاتي أمسوط وميا هاي بذل مدح ويني سوما علي لاني تي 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 تاني موي تاني حتى أنا هوشا صوغة بطي يا باري تا صوغة بطي وحباليو وان فوبو لأذين إلا والسلام عليكم وحنو يردونا أبدو دقاء حير قران سومالي لان كاميدا أحمد حاشي سدعي دوني يبو أوري قبل كأوضل وحا مانتا هل كان عن سكوه دار سلني إنان صوبان دقنو أما عن كدواغنو قوان كي كصوب حي codsiga codsiyadinta codsiga raadinta qoonsiga ee dadweynaha laga soo ururiyay waxa weeyaan xaqiiqadu waa arin aad iyo aad u muhiim ah oo aanu baahnayn waxana hadda iska leh yaani wasiirka arrimaha dibadda oo ballaariyay inuu siyaasadii arrimaha dibadda ka qayb geliyo ee dadweynaha يا قوية هنكا يو شعب سومال لان وحنا وقوه ريسا أقوان سيغا إنا إنو هرتا إنو ويسا قوان سنو إنو إنا إنو ويسا قوان سنو أيا كو ريسا إنتا آينو أقوان سي دوة دكرة دي لان دولة دينا هدان شعب نهاي هدان شقال نهاي هدان مدح نهاي هدان قوية هنهاي وإنا إنو اعترافنا دولة دينا جمهورة سومال لان oo aynu magaca ay noqotaa kaan hadii jeeraalo ku dagaal galayno oo aan wixii kale ay naga dhexdeena aan iska dhaafno waxa qodobka aan aad iyo aad ugu adkaynayaa media oo ah yacni waxyaabaha warbaahinta ee fidinaya meel walba wax warka gaarsiinaya inay ka fiirsadaan وحيابها أي كوريان جورنال هذا أو مرر بدن أدرك يسين كوري من يو أقوسيك أو دبد مرك عاد وبحنو لقورني وحني بعد وتكاجي عاد كقرتة هذا قوس كوري الإنسان مرك ورك عاد في دين الإنسان إنه النقطة اللي ويب سايت بقول يا إذن ما ملكي جي هاينه إنه تانا كتير تقولانه waxa kale oo aan leeyahay aqoonsiga yaani in wada saamayso oo dhammaan si buuxda uga la qayb galo hadday tahay wasaaradda arrimaha dibadda iyo xukuumaddaba inaynu gacan ku siino inay aqoonsiga qof kasta uu roolkiisa ama qaybta ku leeyahay uu ka qaato taasay noo keenaysa inaynu marka ku guulaysano wixii aan doonaynay runtii arrintan u baahannahay oo tani inaga aad iyo aad nooga caawinaysa wax weeye adduunyada waxaanu aaminsannahay imanka in laynaga yaqaano oo haddaad maraykanka tagto haddaad gobol state kasto tagto somalilan markaa taa in lagu garanayo laynama yaqaano in badan ayaan ilaa aqoon nin berigii dagaalkii ciraaq sacuudi baa nin texas jooga state-ka
أيال اللي بتقع على سلام حسين وحول الله سلام حسين ما قالوا لكن that man is in trouble واي وحكوري بالسياسة دي مراكك ما قالوا لي اللي قال لكن واحد مقلين السياسة دي مراكك كوري بدو بركب مشاكل بوجرة لكاس وحويل وعينا فدنا إنه سومال لأن هاي استيت دل يدد حدودي سي يدد يو ببليش كيس يا قوس كيس يا عن أقو عن اللي بدلس كيس سبلا ها إلى نفدي نو إنه دوك كرتنو ما ها الدولة ها شعب كلفتي سا إلى إنه شعب كدولة ها إلى نكفى في نمر كا عن هلا دل نو دعوية ولا تسلم حال وقوس الله ياي وحكلو عن سو جدنيا رنتي مدحوين حوادي هذا هو معنى يعني إنه سميه جدي اعتراف رادلتا ورنتي أكو جران أقوي هانو يو محاي هيدي خبرة وحياوها آد وقبل لهيد يقول عويان قالي بلا طاير رايهم ما صعدو وحل الدنيا سبي عاد وزير كريم دبدو شقي يو عدنا وزير كريم دبدو هرا إن لو سمي قرشو النظام أي جودي ده سكو هاو كشو أو كصوتو تاسانا لو جار كريا إن مركا مرب الطلابة اللي قاعدة اللي سو صعدو قرش اللي يشو إذا قالكو تيجي يقول بنتي اللي صعوني اللي سلا كرتو ماذا هو يعني نبوه قامي أنا وانا ديار بنكون ناين الكالش قينو ذلك يا قوتي إذا أنا أنا وحب الله كريم سداسا كوسو جبجوينا والسلام عليكم قدوميها كودي دا أريمها دي بدا يقولها بورتي دا سومالي لان أيانو دير دا وحن مهدقا رؤسو جيدين يا وسيرك أريمها دي بدا فكر كفي عن أما التلاغ في عن أما التصالح في عن ونوسو جيدين ورتبوا كوب قاعدين يا وحنا الله هاي فكرهان يتلاهان بابا هي اللي هو بوم كاك تاجن هرو وصيوت انت هذا كبد بو كقول عهان وحنا الله هاي فكر كأت سوج يديسي وان تاجن سن هاي وان أك تاجن هاي وان سود وينينا هي اللي هو بنا وقرب سنينا والسلام عليكم ورحمة الله وبركاته كان يريد دونا قدوميها محكمة سرية سومالان هذا النحاج علي انت بدن هيدها قرصوركو كل ماذا سياسيك كما قيب كلام لكن ما دام مناسبة نتهاي مناسبة قرن سيدا وقيت هيدا قرصوركونا هيتهاي واحدة صدحات اما صدح دا واحدة قرن كا وحويان ومدل رنتي لقم مارمانا oo magaranaysa in kelmad laga yiraahdo ay ku haboon tahay marka ugu horeysa waan u hambalyeynayaa wax qabadka ay soo bandhigeen wasiirka iyo wasaaradu oo runtii aad dadaal ay sameeyeen markay timaado qadiyada Soomaaliland marka taas sababtoo ah mar walba oo aynu talaabo u qaadno dhinaca hore waxay xoojinaysaa arinteena ama qadiyada Soomaaliland إنه نقول إنه دل كو عالم كبيرة وحنا نقول المامة يا مركو هراء ما قبل إنه إن واحد يتشبه وشرب ويا واحد كتوس يا شن يلا بعتنس إنه واحد وربع القرن وقت يرماه شان يلا بعتن صنو أيه يحكي سنعي دولة نبدينا يقرأ نبدينا يدوه أي طرف فكر تولي نقص عمره مركب هرت عنو واحد طبعا تاسات تسي سبا إن قد يدل أي جامرتي أو أي هركشة وأيو وحويان ربع القرن أما محي هذي quarter of century ما هو وقت يعني مركب هرت حاجة عنو كي يجي يا واحد نقول كشارين يا دمان قرن كتشبرة السومال لانو دن iyadoo intaasoo caqabadoodina soo mareen ayaynu ka soo gudubnay inagoo inagu isku tashanay marka wax warwari ma jiro meel adag bay u taaganay
هذا هو ماذا كلا هالعاية أما هذا دبلو دراسيسو دولتها إسكوت ييني كارو استعجل لما أنتوا قارب هذا بعدين تاي وقت ينتا كيروكو وبكو كيريودي ما كارو القرن وقت يربع أنا ما كمان وهم بليين يا وحنا تصالة عدا سيدي يوتيوب كي مي هو دبي لبي يوتيوب كي لحية طبعا لبدي كنيو لحية طبعا كي دواء حفلة دي dadkii ka qayb galay halka lagu soo bandhigo madaxweynaagtiisa fadhiyay madaxweynuhu uu observe gareey xayawiyada iyo energy-ga ka buuqday dadkii halka maray ee ciid laha ee arday laha ee iskuul laha ee macallimiin laha ee ururo abaabulana ururada bulshada laha ee cid walba laha waxaad moodaysaa inaynu maanta qadiyada Soomaaliland ka dhawaaqnay wax iska bedelay ma jiro dadkeena sida maalintii aynu qadiyadeena la soo noqonay moral code iyo xayawadeed waha ayay maanta marxalad ka sareysay waliba ku darso jiilasha halka maray ee ardaydu wixii la mid ah qaar baa dhashaytii ay Soomaaliland qarannimada ahay marka taas maxayna tusaysaa inaynu nahay qaran gaamuray oo aan soo noqonaynin wax warwarin aanu jirin muddada aynu jirnay aynu maalin baa caqabad ka gudbaynayna waa mudahaadu dheer tubu qiime insha Allah tan sano iyo wax ka badan qodobka labaad aan tilmaamay wax weeye markaynu doonayno inaynu ixtiraaf helo dibadda uun inaynu eegno maaha iyo cidayna ixtiraafaysa horta ixtiraafku marka xagga sharciga laga eegayo caalamiga ah marna waxa weeyaan mantatubi agreement-kii 1933 shuruudda la eega laakiin wuxuu qaybsamaa declarative iyo constitutive buu qaybsamaa marna waxa la eegaa xagga siyaasadda oo dowlad buuxisay shuruudii ayaan la aqbalin marka imika ixtiraafku inta badan wuxuu u socdaa xagga siyaasadda waa recognition waxa weeye inay dowlad ay ku aqbasho oo xiriir caalami ah la yeelato taasina waxay u baahan tahay in dalka doonaya in la ixtiraafa uu smart uu noqdo fikrad fiican waxyaalaha uu haysto mid ka mid ah yihiin ma juqraafiga uu ku yaalla ma dhaqaalaha ma ahmiyaddu leeyahayba ma arrin markaa socota sida imika dagaaladii caalamiga oo kale waa rontororkii dagaalkii argagixisada oo kale dagaalkii burcadbadeedka oo kale ma qadiyad markaa socoto tusaale baan soo qaadanaya oo lagu baahdo oo aad muujiso inaad muhiim tahayba waa inaad adduunyada wax ka iibso markaa innaga waxaa loo baahan yahay inaynu wax iibgayno oo ay dunidu inoo timaado inoo baahdo unless ay noo baahdaan markaasay siyaasadina dhex maraysa waynu haynaa wax badan aynu yimid waxyaalo badan aynu yimidna nahay kaadhar badan aynu ciyaarnay nahay marka ixtiraafku mar walba waxa ka mid ah inaan la eegin iyo ayna siinaye inaynu gudaheena eegno oo la eego dowladnimada gudaheena ma dhammaystiran tahay dimuqraadiyadii ma ka jirtaa muwaadiniintu ma u siman yihin meel xorriyadi ka jirta ma tahay maxay haydeen madala dagaalamaa dhammaan maxay haydeen caadooyinka iyo dhaqanada aan fiicnayn oo zero tolerance loo yahay waxyaalahaasi waa waxyaalaha eegayaan adduunyada kale ee laga yaabo inaad doonayso inaad ku biirto marka anigu taa ka duulaya hay-adda garsoorka madaxweyne waxa qayb bay ka tahay ixtiraafka waayo waa hay-adda jeegaraysa ama hubisa inay muwaadiniintu helaan cadaalad sinaansho iyo xorriyad iyo amni inay ku noolaadaan waana wax muhiima oo marka la doonayo ummaduhu inayna aqbalaan oo aynu ku biirno ay eegayaan marka waxaanu waday dadaallo badan tusaale ahaan in garsoorku madax bannaanaado in xuquuqal insaanka la ixtiraamo in la difaaco dhammaan xuquuqda aadamaha in maxay ahayday loo sinaado oo resourceka iyo khayraadka dalka qofku meeshuu doonaha ka soo jira in loo sinaado waa qayb garsoorku uu mas-uul ka yahay oo muhiim ah qaybta labaad ee kale aan wasaaradda arrimaha dibadda ka soo galaanu kala shaqaynaynaana wax weeye waxa weeyaan wax la wixii ay nooga baahdaan ee xeerarkii hore ee jiray ee xilligii lixdankii iyo xeerarkii ka dambeeyey maxkamaduhu iyagaa fasira iyagaa wax la weydiiya oo tafsiir alqaanuun ku sameeya dhinacaana wasaaradda arrimaha dibadda waanu la garab taagannahay waanu ka caawinaa waana qayb kale oo muhiima waanu baryahaaba kala shaqaynayna qaybta u dambaysa dastuurkeena afti baa loo qaaday 2011
وأنا الدستور أي دتكو عديين أغلبية صاحقة وعديين وحكروا قرصوك مركب ليه محكمة الدستور جاء أو إلى علينا إسا أفتدى دتك يدستور كي عديين وعن مرنا بو قلاني إن عد دولاب وعد دستور كاس أي وضعك قديس يدي بدي صلى الله عليه وسلم هل كان قرصوك وكسوك قلا وأنا واتش دوك إلى علينا يا دستور كي لو عديين مركب عنو عارتان آدمان وفر حسنا هاي وأنا هم بلين يا وزير كاري ما تبدي من حوالينها قرن كده ذلك هاي سمعيان يو دبان قرن كسمال لانو دن بركة وانا نسود وينينا وانا أهين لقام بارما أنا هاد مو بحثتي والسلام عليكم ورحمة الله وبركاته. دمية هو رص في دسمال لان صار جاء الله تدي تصل له دمية ومرك وده رو أفك صحافة دسمال لان فهد يا صحافة دسمال لان واتي يدو إنستوشنة دولية وحوق اللي أنا يشرين سومالي لان وكنت تي أدون كدافيس الجارسيني سي قد يد سومالان صعفة سومالان وتهرموت كوا وحكست أوقرك سومالان باسمه سيعترف في سرطي أي أي كسر تجليان سلا أو برفسر جسجي شعبك إلى عشان يا قد يد سومالان بين صحافة على كوسيدا ملعنا جمرد سومالان وانو ما حد قينا أنتم هلك تشوجي تاجرد صحافة موجي وحافة سومالان هل حرف إلى ضعي وقت الداهر يا لا لسعيي إسلا وقت الداهر يا لا لحكيي إلا هذا ما شقيسو معارض كاتاجر حوجي كسميان وصورت قليل إما كمرك الحكومة نتمنى سديوك إلا هذا عارك صحافة وبرلين ما شقيو محكمة سرية دستور جام دعوته قد من سب قضبة داسين لوفا سيرو سدو قدومي وعلى كبك الشقي إنه إلى عني يوم خوشة وحكة قبل أدبان وما حد قينا مدحوا لنا شمرد الزومال لأنه عن معطى فرصة مقفايد السنة يعني صحفية الزومالي لأن إن عن مرة بقد يد الزومالي لأن هجر دامك وهاي لكن عيدة هجر دامك وها عيدة كل هذا ميسا يا أخ سياسي أنت إنه هو بيحني هاي إن يسحق كمية يعني ومركا معارض في سنو فيسر شاقي عن للهارين مركا كرسي قال فرينا هنتي عن بحيش اللي لقى هذي عن ده لقى قرصان باقا وقدم بيان هنك تشيدين يا وحوي حكومة الزومالان قارهم حكومة كلمية صحافة الزومالان تاجر بضم بهم وجسي وح بضم بهلا سوق بتهي سداسو كذا لما سياسي تعبان وتاجرنا سنة كان وحالون من هرمر مشروع سومالان بفلوبا فكروا تي عقبات بوكو نغضي مشاريع اللي رأي المين انشو يدي هلتشرين عمو ورباهن تو هلتشرتين مشروع عاس العكا كوشرتا وحان وقباقينا مدحونا جمهوريد سومالي لان إن وكسم يوم اسكول صحافة سومالي لان مغضي إنا نمتراف رادينو إنا نمتراف رادينو وحان ما انتخل كاردقيني قالوا بذن يلاها لوقبا هيا إن صحافة سومالا نوهو كان كنقول لها شان يلا باطسا نكبعد إلا هدى أي دونسو اسكول يرى أو بنبا أهد بلوما أو لوطو برسو في سومالا وحان مجعلها إن اسكول كان صحافة دارتي إنت عاند حلك وريتي أما المتخلات كاردة إنت أرزو تقل سألة وباطت وحشاي تنا مدعوينا نكسور دوينين هل كاننا كشيغوين صحافة دواي تهي عيداً كالصف هوريك هكتشري اعتراف اعتراف كسومالا هذه مرة قال كون نبيين ليسو تشيري وحوي وانتا هكذا رسل ويانا وحكا لما ماذا حوي عن شعال يكون نسو لويو مايكروفون بسيادة يا حوي. بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله مدرّي يا مروين، الجاي ما بسوي مي تهاي، إن المنطقة سوقها قارو، كسوقها قارو، مناسبة للروس وبرد جاي درين كر، فرنتها، يو، أرلا العصر آه، اللي كسوق روري، قايم كم بده برشة كودا كان، قبلة كان دوان إسماعيل، وحنش عارف ما هم كان، وقام هم عليا دمان، وادنين تبرشة درين كودا كوه دن، سلوا عن مسيهين بده بناني دل كودا. مر لبا وحنا كوكو قادر يا وزارة أرمها تبدا هرمود كي هاي دكتور سعد علي شراء يا دلير دي كرش كرش قيسي برنامج كقيمة أبدا مدن يا لي بروي ترى كان مواطنين تو وحكم مرقات كعيا ربيتاك رنتا أشعونا جمهورية الصومالية وحقلوا عدينا يا همير يحل عليك أي أمد السومال أقول لها هيك من الرلنتا مبادئ أي أمسيهين يرلنتا مرحبا لنا الدلكو دهو يو كواسو آن لا يريسا كرين
لانا جيسين خرين اما دقاها لغا فريسا خرين مدن ايار يبروي وحان وعدينيا تلكي اروكا قوني اي سوماليا تلالك ميدوغو افريكا ميدوغو يوروب مريكا جامعات عربتا ورك اسلامك يدمان دلالك كوبيدو بي جامعات قرومها كان حيزا ارمها سوئسا كو سومالان هو ودن لان تاريخ دير وسوچ غيران كل يستيد بقل يستيد ريان تدوادي اسلام مركانا له حدود عالمية ولا قوسية كان مدها محميده إنجريسكا لابا سومالان محيحين تلقارا وحنما ديسيكا قاتي حنما ديسيكا قاتي لحي لباتكي جون كون يسغار بقل يلحدكي دولد إنجريسكا وحان كبير راي لنا مدوني كودي جولاي تلكي سومالي ايطاليان الدويسة جري صدح سومالي لنو ودن استغو حرقة ودن كلاو حرقة كبير راي مركا مركي ماها مركي هو الرئيسي اللي هو ودن قارد افريكا كمديها يسكو بترسدين هذا نكال النقدين مصر هي سوريا وحيسكو ترسدين كون يشتغال بخل يشتغال كونتر يسيداتي وحي كلا نقلين كون يسغال بقل يكوبي لحدكي فرنش سودان يسنغال وحسكو درسان كون يسغال بقل يلحدكي وحي كلا نقلين كون يسغال بقل يلحدكي غامبيا يسنغال وحسكو درسان كون يسغال بقل يكوبي يسدادكي وحي كلا نقلين كون يسغال بقل يسغال يسدادت يسغالكي شعبوهنا سوامالا وحي سعد بقل كي بسطح يكونتون كودي ده جون أفتيد اللوقة على الدستور في عصبا اللوستر كون يسغار بولي كوبي الحركي أفتيد اللوقة على الدستور في عصبا اللوستر يتلقى لسكو اللقو مدوبي اللي مقع بحي جمهوران دي سوماليا وهاتا ماشاك بحضي مدير كدب مركي شعبك سوماليا الدرواقصدين إن يكون قوبين مدنمدي وحي سراكيش كسو جيدي قولاد وقوي سبايان ديسمبر كل يسغال بقل يكوبي لحدكي انقلاب لعسوبي كسو جيدي سو هذي لدي بسو عليان حرمة دي سوالة دي اللطي لح سوالة دروع قرني حرو قرني يود دبيي كما يقام قادة شراكي كالدوانا يدي بوجيسين تسوالة مرنبا سراكالي كما بدها نظام كفدرالك يقلاشا ay ku bidoobeen maamul goboleedada ka jira Soomaaliya kuwaasoo saaxay isla markaana ogolaadeen shirka iyo ahdiga road map ay ku dhisan tahay dawladda federaalka Soomaaliya todoba Soomaaliya waxay xurmadeedii la soo noqotay 18 May 1919 kadib markii ay salaadinta garaadada iyo wax garadka beelaha uu qoyay shir isugu yimaadeen magaalada Burco قوان مريسان اي كبقارين اينا مرحبانا ليدي اي تيو رسول نقضان سيدين ما امرك يقول ريسي اتدك السومال الدرين كودا يربطان كودا موجيان شعبك السومال معي بشي مي لباكون ياس كودي كالسوني عبوه له بقول كيواس تقاش دي تدوبا دي بحن تدوبا كوتا غيرين افتي دي اللوقع دي تستور كو عصبا اي جمهورين السومال يقديان دي كوري سوتاك السومال Soomaaliland sagal Soomaaliland waxay tan waa tan buuxiyay dhammaan shuruudihii looga baahnaa wadan madax banaan arimahaas waxay dalil cad u yihiin in jiritaanka jamhuuriyadda Soomaaliland ay ahay wax ku dhisan riyey iyo dhalanteed balse ay tahay mid ku tarjumaysa xaqiiqda dhabta ah iyo go'aanka shacabku qaatay sida daraadeed waxa mudan in la ixtiraamo xaq ay ka tashiga iyo rabitaanka shacabiga Soomaaliland waxa bulshada caalamka ugu baaqaya in ay garwaaqsadaan xaqqa sharci ee iyo ka bani aadminimo shacabiga Soomaaliland yihiin shacabiga Soomaaliland u leeyihiin inay noqdaan qaran madax bannaan qaramada iyo madax bannaanida Soomaaliland waxay dan u tahay nabadgelyada deganaanshaha geedi socodka dimuqraadiyadda ganacsiga iyo horumarka geeska Afrika iyo kan caalamka intaba ugu dambeyn waxa shacabka Soomaaliland ugu baaqaya wada iyo dibadda meel kasta oo ay joogaan
إنه بيروس ولجستان إلى لنت قرن بدولة يقديه دولة إنه ربطان كوركم مجيان عدد يعود مريسا وما ستين الله يسلمك. أخيارتا قيمينتا قدرينتا إيه حشمادة بدني هاودا نقلا حيرداء وحانينتا سوكوسو قبا قبين دونا برنامج كاسي غار كان دي كدي ياريني مدحونها سومال لان أحمد محمد سيلاني أو كاقيب غالي برنامج كاي سواقا سنتي وزارة دا أريمها دي بادا إيه سكاشي عالمي غا إيه سومالي لان أيا غونسي أغور هادين إيسو قران كي سومالي لان وصور قادستي عبدالله علي سودي محمد عقلي هادي أو برنامج كان هبينتا يا فرسمدي سوي سكود بريدي يا أحمد سيكو دمانتي بدكو دافا يا برنامج كان ديجي سمر كلا انتركو كل ميدونو ميلا تشوكتان با السلام عليكم ورحمة الله وبركاته. هيا ده حاد الكيني حيل كده بركة ساري لو دار شطر انكو محادا حو حولي دي سوغيسا محا محا حولي دي سوغيسا سايستي كدو سوغي دادالكي نايو مارك